ئەسسالامۇئەلەيكۇم، قېرىنداشلار. مەن ئۇزۇن بولدى، نۇرغۇن گەپلەر ئۆتۈلۈۋاتىدۇ جەمئىيەتتە. بىردەم ئىندىجېنس قىلىۋەتتى دەيدۇ ئۇيغۇرنى، بىردەم ئانداق قىلىۋەتتى دەيدۇ، بىردەم مۇنداق قىلىۋەتتى دەيدۇ، بىردەم ئانداق قىلىۋەتكەن، مۇنداق ئېلىۋەتكەن دەيدۇ. مۇشۇنداق تالاش-تارتىشلار، ئۆزەڭلار بىلەلمەي قالغان مۈجمەل گەپلەر جەمئىيەتتە ئېقىپ يۈرۈپ، خەلقنىڭ بېشىنى ناھايىتى جىق قايمۇقتۇرۇپ، ھەم خەلقنىڭ ئىچىدە فېيسبۇكلاردا، ۋاتساپلاردا بىر-بىرىگە ماجىراغا سالىدىغان مۇشۇنداق گەپلەر جىق بولۇپ كەتتى. مەن ئەسلى بۇنىڭغا جاۋاب بەرمەسلىكىم كېرەك ئىدى. جاۋاب بەرمەي سۈكۈتتە تۇرۇۋالساممۇ، يەنە ئاشۇ ئۆزئارا مەن ئۈچۈن، ئۇيغۇر دەۋاسى ئۈچۈن تالاش تارتىۋاتقان قېرىنداشلىرىمغا ئاۋارىچىلىق دەپ بەرمەي، مۇشۇ گەپكە بىر ئوچۇقلىما بېرىپ قوياي دەپ بۈگۈن چىقتىم سىلەرگە. مەن ئەسلى ئاشۇ شى جىنپىڭغا جاۋاب بېرىشىم كېرەكتى. خەلقئارا سىياسەتكە جاۋاب بېرىشىم كېرەك ئىدى. لېكىن نۆۋىتى كەلگەندە ئۆزەمنىڭ خەلقىمگىمۇ جاۋاب بېرىش كېرەك بولۇۋاتىدۇ. ئەمما شۇ ئىندىجېنسنى پۇل تاپالماي قالغان، يول تاپالماي قالغان، تەشكىلات قۇرالماي قالغان، نەچچە يىلدىن ئوڭدا ياتقان، ھاراق ئىچىپ ئوڭدا ياتقان، قالايمىقان يولغا ماڭغان ھەر خىل ئادەملەر ھازىر ئۇيغۇرلارنىڭ بېشىنىڭ گاڭگىرىغىنىدىن پايدىلىنىپ، ئۇيغۇر خەلقىنىڭ ۋەتەندە ئېلىپ بېرىلىۋاتقان مىللىي قىرغىنچىلىق، ئېتنىك قىرغىنچىلىق، جېنوسايد، مۇشۇلاردىن پايدىلىنىپ، ھازىر خەلقنىڭ گاڭگىراپ كەتكەنلىكىدىن ئوتتۇرىغا چىقىپ، مۇشۇ بىر چاقماق چېقىپ، ھەر خىل ئۆزىنىڭ ئورۇنلىرىنى بىر يەرلەرگە قويۇۋاتىدۇ. خەلقنى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ھەر خىل ئۇسۇللار بىلەن قويمىچىلىق قىلىپ پۇلنى يىغىۋالىمىز دەۋاتىدۇ. ئالداپ خەجلەيمىز دەۋاتىدۇ. ھەر خىل ئىش قىلىپ، ھەر خىل ئادەملەر ئوتتۇرىغا چىقتى. ئەينى ۋاقىتتا مەن بار ۋاقتىدا ئۇنداق ئادەملەرنى مەن تونۇيتتۇم. مەن چۈنكى تىجارەت ساھەسىدا، ھەر خىل ئىنسانلار ساھەسىدا، جەمئىيەتتە پىشىق پىشىپ چىققان بىر ئانا بولغانلىقىم ئۈچۈن بىر كەسپىي سىياسەتچى ھەم خەلقشۇناس بىر ئادەم مەن. شۇڭا مەن ئۇنداق ئادەملەرنى ئالدىغا مېنىڭ بار ۋاقتىمدا چىقالمىغان. ھازىر بۇلار دېڭىزدا بېلىق ئۈزگەندەك ئۈزۈۋاتىدۇ خەلقنىڭ ئىچىدە، خەلقنىڭ قېنىنى شوراۋاتىدۇ، خەلقنى ئالداۋاتىدۇ، خەلقنى بوزەك قىلىۋاتىدۇ. ھەم خەلقنى قايمۇقتۇرۇۋاتىدۇ، گاڭگىرىتىۋاتىدۇ. ئەمما مەن بۇنداق ۋاقىتتا مەن چوقۇم بۇنىڭغا بىر جاۋاب بېرىشنى ئۆزۈمنىڭ بىر بۇرچۇم دەپ قاراپ قالدىم. رابىيە ئاپام نېمىشقا ئۇششاق-چۈششەك گەپلەرگە جاۋاب بېرىدۇ دەپ قالماڭلار. بۇ ئۇششاق-چۈششەك گەپلەر توپلىشىپ كەتتى، يامان جىق بولۇپ كەتتى. مەسىلەن، مۇشۇ ئامېرىكىدىمۇ ئۆمرى ئۆيدە پۇتىنى سۇنۇپ، ھاراق ئىچىپ يېتىپ، خەقنى ئالداپ خەجلەۋاتقانلارمۇ ئوتتۇرىغا چىقىۋالدى. مەن ئانى قىلغانتىم دەيدۇ. مەن مانى قىلغانتىم دەيدۇ. مەن نامايىش قىلغانتىم دەيدۇ. مەن پالان نېمىنى. مۇشۇ يالغان گەپلەرنى سەن قانداق قىلالايسەن؟ ئالدى بىلەن سەن ئۆزۈڭ ئويلاپ باق، مۇشۇ گەپنى قىلىۋاتقان خەلققە مەن پالان نېمىنى تارقاتقانتىم، پىستان نېمىنى تارقاتقانتىم، پوكۇن نېمىنى مەن قىلغانتىم دېگەن ئادەم، ساڭا ئامېرىكىدا بىر ئادەم سالام قىلامدۇ؟ ئامېرىكىدا سېنىڭ مۇشۇ ئۆزۈڭ ياشاۋاتقان مۇھىت ئىچىدىكى خەلق بىلەن بولغان مۇناسىۋىتىڭ قانداق؟ بىر ئادەم سېنى بىر سورۇنغا چاقىرامدۇ؟ قورقماي كۆپچىلىك ئولتۇرغان يەردە ئولتۇرالامسەن؟ چۈنكى كۆپچىلىك ساڭا نالەت قىلىدۇ. سېنىڭ ئامېرىكىدا قىلىپ كەتكەن پاسكىنا ئىشلىرىڭنىڭ جىقلىقىغا كۆپچىلىك بار يەرگە، ئادەم بار يەرگە سەن بارالمايسەن. ئۆينىڭ ئىچىگە كىرىۋېلىپ، ئاشۇ ئورتا ئاسىيادىكى، تۈركىيەدىكى ۋەتەننىڭ ئازادلىقىغا تەشنا بولۇپ كەتكەن، ئۆيدە ئولتۇرغان، نېمىنىڭ توغرا، نېمىنىڭ خاتالىقىنى بىلەلمەيۋاتقان، گاڭگىراۋاتقان خەلقنى ئالدىماقچىسەن. ئالدىيالمايسەن. مەن توغرىلىقمۇ نۇرغۇن يالغان گەپلەرنى توقۇپ چىقىپسەن. ۋاي، ئانداق قىلدى، مانداق قىلدى. مەن ھېچنېمە قىلمىدىم. مەن ۋە مېنىڭ ئەتراپىمدىكى سەپداشلىرىم، بىز بىر-بىرىمىز بىلەن تالاشقان ۋاقتىمىزدا بىر قىسىم خاتا گەپلەر مېنىڭ ئاغزىمدىن چىققانلىقى راست. چىققاندىمۇ ئۇ خەقلەر ئۇنى كېسىپ، ئۇلاپ، بىر نەچچە قىلىپ، تېخىمۇ مۇكەممەل قىلىپ تارقىتىپ، ھازىر بىزنىڭ ئارىمىزغا زىددىيەت سېلىش ئۈچۈن ئۇنى تارقىتىۋاتقانلىقى راست. لېكىن ئۇ گەپلەر راست گەپ ئەمەس، مېنىڭ ئۇ ۋاقىتتا دېگەن گېپىم. ئۇ ۋاقتىدا ئۆزئارا بولغان جېدەلدە بولۇۋاتقان گەپلەر ئۇ. ئۇنى ساڭا ئوخشاش پۇرسەتپەرەسلەر، يەنە مۇشۇنىڭ سېنىڭ قاتارىڭدىكى قويمىچىلار ئۇ گەپنى كېسىپ، تارقىتىپ، ھازىر مەيدانغا چىقىپ، ئەمدى خەلقنىڭ مۇشۇ قىرىلىۋاتقان ۋاقتىدا، خەلقنىڭ گاڭگىراۋاتقان ۋاقتىدا شۆھرەت تاپىمىز، مەنسەپ تاپىمىز، سورۇن تاپىمىز، پۇل تاپىمىز دەيدىغانلار پايدىلىنىدىغان بىر ماتېرىيالغا ئايلىنىپ قالدىم. قالدۇق بىز قەھرىمانلار، ئالدىغا چىقىپ دەۋا ئاڭلاتقانلار. بۇنىڭدا مېنىڭمۇ سەۋەنلىكىم بار. ئىندىجېنس مەسىلىسىگە كەلگەن ۋاقتىدا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىندىجېنس قىلىمىز دەپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ھېچقاچان يول ماڭغىلى يوق. ئەمدى يىغىنلار بولۇپ قالسا، ئادەملىرىمىز بېرىپ قاتنىشىپ قالغان ۋاقتىدا بىز يالغۇز ئىندىجېنس ئەمەس، ھەر قانداق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا مۇناسىۋەتسىزلىك، ھەر قانداق يىغىن بولسا، شۇنىڭ ئىچىگە كىرىپ، ئەشەدە ئولتۇرۇپ ئۇيغۇرنىڭ تەشۋىقاتىنى تارقىتاتتۇق، ئاڭلىتاتتۇق. بىز شۇ ئادەم بولۇپ قالغانلىقىمىز ئۈچۈن ئەمەس، ئاۋازىمىز ئاڭلىنىپ قالارمىكىن دەپ. ئەمدى مۇشۇنداق ئەھۋاللارنىڭ بولغانلىقى راست. لېكىن ئۇيغۇرلارنى ئۇ ئىپتىدائىي ئىندىجېنس دېگەنگە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ كىرگۈزگىنى يوق. مېنىڭمۇ ھېچقانداق يەردە ئىمزالىرىم يوق. مەن تەكشۈرتتۈم. مېنىڭ ئىمزالىرىم بار بىر نەرسە يوقكەن. بۇنى تەكشۈردۇق. يېقىندا ئۇنى ئاختۇرۇۋاتىمىز. بۇنى ئېنىقلاپ، قانۇن بىلىدىغان ئادەملەر بىلەن خەلق سىلەرگە ئوچۇقلىما بېرىمەن. بىز بۇ ئۇيغۇرنىڭ دەۋاسى، مۇشۇ يەردە تۆت ئادەم ئىندىجېنس دەپ كىرگۈزۈپ قويغانلىقى ئۈچۈن لاگېر پەيدا بولدى. ئۇنداق قىردى، بۇنداق. ئۇ يالغان گەپكە ئىشەنمەڭلار. ئۇيغۇرنى خىتاي 49-يىلدىن تارتىپ، ۋاڭ جىڭنىڭ ۋاقتىدا ئۆتكەندە دېدىم، 250 مىڭ ئادەمنى قىردى. ۋاقتىدا بىز ئىندىجېنس بارمىدۇق؟ ئىندىجېنس دېگەنمۇ؟ ئۇنداق گەپمۇ يوقتى. 57-يىلى سىرتتا قىرغان، تۈرمىدە قىرغاندىن باشقا 60 مىڭ ئادەمنى شايا تۈرمىسىگە ئاپ كەتتى. شۇ يەردە 1% ئادەم قايتىپ كەلمەي قالغان، ئۆلۈپ تۈگىدى. مەدەنىيەت ئىنقىلابىدا مىليون ئۇيغۇر ھەم ئاچلىقتىن، ھەم تۇتقۇندىن ئۆلدى. شۇنداق خىتاي بىزنى بۇنداق قىرغىنچىلىقنى قىلىپ كېلىۋاتىدۇ. ما قىرغىنچىلىق، ما قېتىمقى قىرغىنچىلىق دۇنياغا ئاشكارا قىلىپ چېكىدىن ئېشىپ كەتكەن قىرغىنچىلىق. مانا مەن بۇ قىرغىنچىلىقنى، ئۇيغۇر داۋاسىنى دۇنياغا مەن ئاڭلاتتىم، سۆزلەتتىم. سەن قانداق شۇنداق دېيەۋاتىسەن؟ مەن تۈرمىدىن چىققان كۈنۈمدىن تارتىپ، مېنىڭ ئارقامغا ئەگەشكەن سەپداشلىرىم بىلەن ھازىرغىچە ئۇلار قىلىۋاتىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىنى ئايلىنىپ يۈرۈپ، ئۇيغۇر داۋاسىنى، ئۇيغۇرنى لاگېرغا شۇ ۋاقتىدا ئىجاد قىلىپ سولىغانلىقىنى، لاگېرنىڭ مەيدانغا چىقىدىغانلىقىنى، مۇشۇنداق بىر لاگېرنىڭ بولۇۋاتقانلىقىنى، ئۇنىڭ سېلىنىۋاتقانلىقىنى دۇنياغا بىز 2005تىن تارتىپ ھازىرغىچە ئاڭلىتىپ كەلدۇق. ئۇنىڭدىن بۇرۇنمۇ، ئۇنىڭدىن بۇرۇن چىققانلار ئۆزىنىڭ بىلگىنىچە ئاڭلىتىپتىكەن. لېكىن مەن چىققاندىن كېيىن، مەن 6 يىل تۈرمىدە مۇشۇنداق بىر لاگېرنىڭ پىلانلىغانلىقىنى مەن مەملىكەتلىك سىياسىي كېڭەشنىڭ ھەيئىتى ۋاقتىمدا 95-يىلى مەن ماتېرىيالنى، مۇشۇنداق لاگېرنىڭ قۇرۇلىدىغان ماتېرىيالنى ئەمنىستىگە، ئابلىكىم باخىغا، تاشقى ئىشلار مىنىستىرىگە چىقىرىپ، ئاخىرقى قېتىم ماتېرىيالنى تاپشۇرىدىغان ۋاقىتتا قولغا ئېلىندىم. لاگېرنى سەن بۈگۈن ئاڭلىتىۋاتمايسەن. لاگېر بۈگۈن بولۇۋاتمايدۇ. ئاللىقاچان ئۇنىڭ پىلانى باشلانغان. بىز شۇ مەن چىققان، مېنىڭ 179 پارچە سۆزۈم باركەن، قېرىنداشلار. ئۇششاقلىرىنى ھېسابلىمايمەن، چوڭ سۆزلىگەن سۆزۈم. ھەر بىرسىنىڭ ئىچىدىكى گەپنى قاراپ بېقىڭلار. مەن ئەرزان قۇللۇق توغرۇلۇق مۇشۇ 13 يىلنىڭ ئالدىدا ئەرزان قۇل قىلىپ، ئۇيغۇرنى، قىزلارنى ئاپىرىپ، ئىچكىرىدە تۈرمىگە ئوخشاش سولاپ، لاگېر قىلىپ، قىزلارنى قانداق ئۆلتۈرگەنلىكىنى نېمە دەپ سۆزلەپتىكەنمەن، ئاڭلاپ بېقىڭلار. 13 يىلنىڭ ئالدىدا، قېرىنداشلار. تاشقى ئىشلار مىنىستىرىدىن بايانات بەرگەن. بىز ئاشۇ لاگېرنىڭ مەخپىي ئېچىلغانلىقىنى، ئاشۇنداق ئاشكارىلىمىغانلىقىنى، بۇنىڭ ھېلىقى ما قەدەر تېخنىكىلىرىنى يۇقىرى قىلىپ، ئوچۇق ئاشكارا قىرغىنچىلىقنى ھازىر قىلدىغۇ، ئاشۇنداق بىر باسقۇچنىڭ باشلىنىۋاتقانلىقىنى دۇنياغا مانا بىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر كىشىلىك پراجېكت، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پراجېكت، نېمە، تەشكىلاتى، مۇشۇنداق ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى، بىز مىشەگە ئاڭلىتىپ كەلدۇق. تۈركىيەدە مائارىپ جەمئىيىتى، ئۆلىمالار جەمئىيىتى، تۈركىيەدىكى سېيتىم تۈرك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى شۇ تۈركىيەدە ئاڭلاتتى. بىز دۇنيادا قازاقىستان، قىرغىزىستاندىكىلەر بىزنىڭ يىغىنغا كېلىپ، ئۆزى بار يەردىكىلەر ئۆزى ئاڭلاتتى. بىز خەلقىمىزنى ئويغاتتۇق. خەلقىمىزغا مۇشۇنداق بىر قىرغىنچىلىق بارلىقىنى بىلدۈردۇق. مۇشۇنى دۇنياغا ئاڭلاتتۇق. ئەمدى ھازىر ئۆيدە ئوڭدا يېتىپ، ھاراقنى ئىچىپ، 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 قىمارنى ئويناپ، پۇلنى ئۇتتۇرغانلارنىڭ ھەممىسى چىقىپ، بىزنى ئاغزىنى بۇرۇپ، ھېلى ئىندىجېنس قىلدىڭ دەپ، ھېلى ئۇيغۇرنى سېتىۋەتتىڭ دەپ، ھېلى لاگېرنى سەن ئاچتىڭ دېسە، بۇ ئادالەتسىزلىك بولىدۇ، قېرىنداشلار. خەلق بىزگە ئىگە چىقىشى كېرەك. ئۆزىنىڭ داۋاسىنى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكەلگەن ئادەملەرنىڭ، ئۆزىنىڭ داۋاسى ئۈچۈن پۈتۈن بەدەل تۆلىگەن، ھاياتىنى تۆلىگەن ئادەملەرنىڭ ئۈستىدىن ئىگە چىقىشى كېرەك خەلق. تەڭ، ۋاي، راست ئوخشايدۇ دەپ ناغرا چېپىپ بەرمەي، شۇڭا خەلقنىڭ ئويغىنىشىنى ئۈمىد قىلىمەن. ئەمدى مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، چىقىۋېلىپ پۇل تاپماقچى بولغان، مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىۋېلىپ، ئۆزۈڭنى مۇنداق تۆلىدە ئولتۇرىدىغان قىلىپ، قۇرۇق گەپ بىلەن توپىلاڭ چىقىرىۋاتقانلار، ھوشۇڭنى يىغ. ھوشۇڭنى يىغمىساڭ، بۇ قېتىم ئىسمىڭ بىلەن ئاشكارىلاپ، ھەممىڭنىڭكىنى ئوتتۇرىغا قويىمىز. مۇشۇ تۇيۇقسىزدىن بىر ھادىسە بولدى. ماڭا ئائىلىۋى ھۇجۇم قىلدى، ئائىلەم بىلەن. بىر نەچچە ئائىلە بىرلىشىپ، ئائىلەمگە ھۇجۇم قىلدى. نېمىشقا بۇنداق قىلىدىغاندۇ دەپ ئۆزۈممۇ ھەيران قالدىم. ھېچقانداق زىددىيىتىم يوق، تۇيۇقسىز بولۇۋاتقان ۋەقەدە مېنىڭ ئائىلەمگە ھۇجۇم قىلدى، بۇلار نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ يېقىن ئۆتۈۋاتقان ئادەملىرىم مۇشۇنداق قىلدى دەپ. خىتاي مېنىڭ قايتا چىقىپ قېلىشىمدىن، يەنە ئۇيغۇر خەلقىنىڭ مۇشۇ چىقىۋاتقان گۇرۇھلارنىڭ يەنە تېخىمۇ كۈچلىنىپ چىقىپ، خىتايدىن ۋەتىنىمىزنى ئۈزۈل-كېسىل مۇستەقىل تارتىپ ئېلىشىمىزدىن قورقتى. بىزنىڭ خەلقئارا ئىناۋىتىمىزدىن قورقتى. شۇنىڭ ئۈچۈن تەرەپ-تەرەپتە كۈچۈكلىرىنى، تەرەپ-تەرەپتە جاسۇسلىرىنى، تەرەپ-تەرەپتە ساۋاتسىزلىرىنى، ھاراقكەشلىرىنى، پۇلغا ئېھتىياج، ئۆز ئۆيىگە كىرىپ ئوڭدا يېتىپ، خوتۇنىغا ئۆزىنى باقتۇرۇۋاتقان نومۇس قىلمايدىغان نومۇسسىزلارنى يۇتۇب قەھرىمانلىرى قىلىپ، ۋاتساپ قەھرىمانلىرى قىلىپ بىزگە چىقىرىپ قويدى. خەلق، ئۇيقۇڭلارنى ئېچىڭلار. دەۋايىڭلارنى ئاڭلاتتىم. مېنى ئامېرىكا ھۆكۈمىتى خىتاينىڭ تۈرمىسىدىن يۇلۇپ ئاپ چىقتى. مېنى ھەتتا خىتاي جاسۇس قىلىپ تەربىيەلەپ ئاچىقتى دەپ سۆزلەۋاتقان نامۇسسىزلار بار. قېرىنداشلىرىم، بىر بالامنى 17 يىل تۈرمىدە ياتقۇزدى. بىر بالامنى 13 يىل تۈرمىدە ياتقۇزدى. بىر بالامنى 7 يىل تۈرمىدە ياتقۇزدى. بىر سىڭلىمنى لاگېردا ئۇرۇپ ئۆلتۈردى. بىر سىڭلىم چالا ئۆلۈك بولۇپ ھازىر لاگېردىن چىقىپ يېتىۋاتىدۇ. بىر ئىنىمنى تۈرمىدە بېلىنى ئۇرۇپ، ھېيتباق قىلىۋەتتى. پۈتۈن ئائىلەمنى ئامېرىكا تېخى 2020-يىلى، 2021-يىلى ئامېرىكا ھۆكۈمىتى ئىككى دۆلەت سۆھبىتى بىلەن مېنىڭ ئائىلەمنى لاگېردىن، تۈرمىدىن قۇتۇلدۇرۇپ چىقتى. پۈتۈن ئائىلەمنى ئۆلتۈرۈۋەتسە بولامتى؟ بالىلىرىمنى كوچىگە ئاچىقىپ ئۇسسۇل ئويناتقۇزدى. ئاشۇنىڭ ھەممىسى مېنىڭ ئۈستۈمگە چۈشۈۋاتقان زۇلۇم. خەلقنىڭ ئۇيقۇسىنى ئېچىشىنى، بۇ دەۋانى توغرا قىلىۋاتقانلىقىمىزنى چۈشىنىشىنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ ئىندىجېنىس دېگەن مەسىلە توغرۇلۇق مەن مۇشۇ يېقىندا بايانات بېرىمەن ھەم بۇنى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، بىز شۇ يەرنىڭ ئىگىسى، زېمىننىڭ ئىگىسى. بىز زېمىننىڭ ئىگىسى دېگەن بۇ ئىككى خىل ئاتالغۇسى بار ئىكەن. ئىندىجېنىس دېگەننى ئاشۇ يەرنىڭ ئىگىسى دېگەن گەپكەن. بىرسى ئاجىز مىللەت دېگەنگە كىرىدىكەن، بىرسى يەرنىڭ ئىگىسى دېگەن. بىز يەرنىڭ ئىگىسى ئىندىجېنىس. ئاجىز مىللەتكە كىرمەيمىز. بىز ئۇنىڭ ئارىمىسىنى ئارىيمىز. شۇنى ئۇقىمىز. ھېچقاچان بىزنى ھېچكىم ئۇنداق دېمەيدۇ. تىبەتنى، ئۇيغۇرنى بىز خۇددى ئاۋۇ، ئۆزبېكىستان، قازاقىستان، قىرغىزىستان، دۇنيانىڭ كۆزى بار. ئاش بىر ئېغىز گەپ بىلەن بىز مۇستەقىل بولالمايدىغان بولۇپ قېلىپ، ئاش بىر ئېغىز گەپ بىلەن بىز مۇستەقىل بولىدىغان بولۇپ قالساق، بۇ دۇنيانىڭ قانداق تېررىتورىيىسىدە قانداق ياشايمىز بۇ دۇنيادا؟ بەك ئاددىي، دۇنيا بەك ئاددىي بولغان بولىدۇ. ھازىر بىزگە پۈتۈن غەرب دۇنياسى بىزگە، تەيۋەنگە، تىبەتكە، ئۇيغۇرغا، موڭغۇلغا ئىگە چىقىپ، خىتاينىڭ دۇنياغا تەھدىتلىكىنى، بىزنى بېسىۋېلىپ قىرىۋاتقانلىقىنى بىلىپ، ھەممىسى قول سېلىۋاتىدۇ. بۇنداق ۋاقىتتا بىزنىڭ ئىچىمىزنى خىتاينىڭ تۇڭجيەنبۇنىڭ جاسۇسلىرى، ئەنچۈەنتىڭنىڭ جاسۇسلىرىنى ئىچىمىزگە مالىماتاڭچىلىق سالسا، بۇنىڭغا ئىشەنمەڭلار. بولۇپمۇ ئورتا ئاسىيادىكى قېرىنداشلىرىم، تۈركىيەدىكى قېرىنداشلىرىم، تۆۋەندىكى قېرىنداشلىرىم، ئۆزى تۇرۇۋاتقان، ئاش سۆزلەۋاتقان، ئاش ئاجايىپ سۆزگە ئۇستا بولۇپ، ئۆزىنى ئاجايىپ قەھرىمان كۆرسىتىۋاتقان، مەن ئانى قىلىۋەتتىم، ئەي، مېنى رابىيە قادىرنى مەن ئاچىقتىم دەۋاتقان نومۇسسىزلار، نومۇس قىل. مېنىڭ بەش بالام چىرقىراپ كونگرېسنىڭ ئالدىدا يېتىپ، يولدىشىم چىرقىراپ كونگرېسنىڭ ئالدىدا يېتىپ، پۈتۈن ئەمنىستى، خۇمەن رايتس ۋوچ پۈتۈن دۇنيانى ئايلىنىپ، تەرجىمانلارنى ئەكىرىپ، ئەشەدە سۆزىنى ئاڭلىتىپ، ئاشۇنداق ئاچىقتى مېنى. ئامېرىكا ھۆكۈمىتى، يەنە بىرسىگە ئامېرىكا ھۆكۈمىتى ئۆزىنىڭ سىياسىتىگە توغرا كەلگەنلىكىم ئۈچۈن ئاچىقتى. چۈنكى مەن ئامېرىكا ھۆكۈمىتىگە ۋەتەندە ئېچىلماقچى بولغان مەخپىي تۈرمە لاگېرلارنى پاش قىلىپ ماتېرىيال بېرىپ تۇتۇلغانلىقىم ئۈچۈن ئىگە بولۇپ ئاچىقتى مېنى. بىزگە ئاخبارات بەرگەن ئادەمنى بىز ساڭا ئۆلتۈرگۈزۈۋەتمەيمىز دەپ ئەچىقتى. مۇشۇنىڭغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى مەن توغرۇلۇق نامايىشلارنى ئاچىقتى، كۈرەش كۈسەنلەر مەن توغرۇلۇق ناخشىلارنى ئىجاد قىلدى. مېنىڭ خەلقىم ئايەردە ماڭا ئىگە چىقىپ، مەن توغرۇلۇق مۇشۇنداق قىلغانلار گەپ قىلماي ھازىر. ئوڭدا يېتىپ قىلغانلار يالغان گەپ قىلىپ، بىز رابىيە قادىرنى ئاچىقىدىغان مۇنداق ما يالغان گەپنى مەن قىلما. مېنىڭ ئېرىم ھايات تېخى، ئامېرىكىدىكى ئۇيغۇرلارمۇ ھايات. شۇڭا بۈگۈن قېرىنداشلىرىم سىلەرگە بىر ئىزاھات بېرىپ قوياي، قايمۇقۇپ كەتمىسۇن. ئۆزىنى بەك قەھرىمان كۆركىتىپ، سىلىنى قوياۋاتقان قويمىچىلارنىڭ قولىغا چۈشۈپ كەتمىسۇن دەپ ما سۆزۈمنى سۆزلەپ قويدۇم. رەھمەت.